سری تعریف، سری حمد و ثنا، سری بزرگی تو برتری، رب کائنات حق، مالک کائنات و مالک، مدبر انس و جان، خالق لیل و النهار، تمام امورن انتظام تم سند قدرت کاملہ سید اللہ تعالی شو با خبر خزان کنز پنس اختیار سندر تھاون وول سریش اللہ تعالی سنن خزانن محتاج سریش اللہ تعالی سندس کریمی پراڑن تم سندس کرمس تم سندس رحمتس تم سندس برکتس ومیدوار انشاءاللہ تعالی ونن وولس کرن خورن اندر شمار بوزن والن کرن تمن اندر شمار امن واقعی جمہور ثواب دی ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ ام پتہ سن لا تعداد درود سلامن ہنز ڈول اخ میانہ طرف بی تہند طرف بر ذات اقدس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی بنوئن سون درود پڑھن سون غم تا ہم تو مصیبت تو پریشانی کرن دور رب کائنات اس کرین پنس فضل سندر جائے پنس رحمت سندر جائے پنس مغفرت سندر جائے اس کرین رب العالمین واقعی تمن اندر شمار یمن جمہج فضیلت کری عطا رب کائنات یا دوست تھین ومیدوار یمن ساتن یمن لمحاتن تھین ومیدوار ذات ذوالجلال حضرت اللہ مگر اس پس سان یمن اس امید سان یمن سدربار یہ سدربار یہ بیمار تھوت تلن وول ذات پاک حضرت اللہ کی سورۃ المریم مطالعہ سورۃ مریم زکریہ علیہ الصلاۃ والسلام پنس رب زار پار کھڑا اور تم دعا کو منگان اس قرآن مجید تر بیان سورۃ الانبیاء سندر مگر ونکس کور میں تذکرہ سورۃ مریم یت اندر رب کائنات گو زکریا علیہ الصلاۃ والسلام زار پار کرم قال رب انی وهن العظم منی واشتعل الراس ای میں رب کائنات میں اڑج گئی واریا زیادہ کمزور اور واشتعل الراس شیبا ولم اکم بدعائک رب شقیا اگیم اڑج کمزور بیس میون کلک مس یہ گو سفیدی اندر تبدیل یعنی بڑھاپا زکریا علیہ الصلوۃ والسلام مگر رودس محروم رودس چانہ دربار نش چلن وت حالت اندر تس بہن چانہ دربار پن مثل تراؤن پن زار پار کرنی چانہ دربار کیا بغور مدد کرن وول سی شخ مینس دادس واتن وول سورۃ الانبیاء شکرن ام پت مطالعہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین یم بیا اولاد رب کریم بیا اولادن اولاد صالح اور یہ
دوہے زمدار ٹھہراو یتہ جمعہ پنہ گچھ تت منز میانہ کوڑ خاطر یتہ جمعہ پنہ گچھ تت منز میانہ بنہ خاطر یتہ جمعہ پنہ گچھ تت کر میانہ خاندار دی خاطر زار پار اٹھ وری حل گئی خاندرس دہ وری حل گئی خاندرس یور نیرن نیرن وت صاحبا سمکھن نورت گئی خاندرس ہر اولادی ناز اللہ تعالیٰ ترت بہڑ پہ ذہنس اندر یہ مے زکریا علیہ الصلوۃ والسلام سن تذکر کور مس تل من زکریا علیہ الصلوۃ والسلام سن دعا رب لا تذرنی فردا وانت خیر الوارثین یم بیا اولاد تم پڑھن کثرت سان یہ دعا امیر تھوین کثرت سان پڑھ اولاد سوزم ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شان مگر رب العالمین تم تھو ابراہیم علیہ الصلوۃ والسلام نمتن ورین بیا اولاد اڑین روایت اندر شی شیت و بیا اولاد پتمم لاسٹ زوا رب حبلی من الصالحین اگیا خلیل و رحمان بیا گیا تہند تہ میان دل کرار محمد رسول اللہ ڈوڑ خانداری ڈوڑ گھر واجی سگئی اما عائشہ رضی اللہ تعالی عنہا بخاری کتاب المناقب مسلم کتاب الفضائل خواب مشنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری کتاب المناقب شنگاوا بخاری کتاب المناقب مسلم کتاب الفضائل چھداوا خواب وچھنو تہند تہ میان دل قرار تہند تہ میان چشمن ہن شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگو تہن خواب خواب تہن خواب میون نہ عمل نہ علم بے وضوئی تراون بستر اندر ڈا بیازویا تن بستر اندر نہ ایتل کرسی نہ چار کل نہ درود نہ سورہ ملک مگر بیا گو خواب وچھ محمد رسول اللہ صلی اللہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ چھ دپن ابتدائی ایامن اندر اس یس تہ خواب وچھ محمد رسول اللہ ابتدائی ایامن اندر آفتاب پرزلن اتھے کتنس یہ نمودار گھن خواب اندر وچھا جناب محمد رسول اللہ یہ خواب اکہ قسم وحی آسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن خواب وچھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب اندر آمن ریشمی کپڑ تراو حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن میں ریشمی کپڑ گزرو رضی اللہ تعالیٰ یہ بخاری کتاب المناقب مسلم کتاب الفضائل دپن خواب وچھنو رب کائنات خوابس اندر آن تراو نست مبارک یل دپن نست مبارک تروم یل ات لبم ریشمی کپڑا دپن پتہ آن تراو ریشمی کپڑ تی یل دپن ریشمی کپڑ مسرو ات لبم عائشہ رضی اللہ تعالیٰ عنہا ونا ونا نکاح سمجھ
sallallahu alaihi wasallam. Magar sari avlad yan Khadija radhiyallahu ta'ala anha sin batni mubaraka akoy avladi sugomariya kuptiya radhiyallahu ta'ala anha sin batni mubaraka emis nan sozi avlad zati zul jalal hazrat allah yim be avlad yiman kori hun tama yiman gobr sun tama agar tum marin hammat tum gasin kam hosl aur bas karo teng badal zar par rab kart sari ni be aulad na aulad salata rab yiman kori hun tama taman kart kud ata rab yiman gobr sun tama taman kart gobr ata rab yashum tum te samkhan ashal lag 5 lakh ashal lag 15 lakh ashal lag 10 lakh sori sinusuk ilaaj karno panas te karno garwai ni te karno mar aulad ke saadat ni shaz mahroomi thami zaat sul jalal hazrat allah rab tehnd badal chi karan zar par rab kart taman aulad salata rab iman suj mi chint man kart ne اولاد عطا رب تم بناو تک متقید پرہیزگار اس بناو تو پنس مول اسماج خاطر متقید پرہیزگار رب ایمن رحم سنر امان پلن رب شوب ان یخت امان تس رب شوب ان یخت امان تس رب اولاد صالح یخت اے اولاد نور اے یاری کرن نور ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه سوی شو تعریف لایق سوی شو عظمت وال بادشاہ سوی شو بلند بالا سوان پا نہیں شکن سنگا بادشاہی نوڑ لبن والے اولاد لبن والے دکان لبن والے کار لبن والے باغ لبن والے رسوائر لبن والے ایال لبن والے جمعہ کس موقع پر کرن پن اعتقاد درست پن عقیدہ درست یت نیر برون گست تہس ایمان دن گرہ پروردگار انشاء اللہ یہ ساری چیز لبت ایمان ڈگمگائے تھجن مولی سب یاد کیا ون پانے چھکن سنگا بادشاہی سون پانے چھکن سنگا حکم جاری تراو سا نظرا اگر عظمت پہ چلان ٹاپک عظمت رسول صلی اللہ علیہ وسلم مگر سہ تنو مگر تمہ خاطر کھلو صحیح مسلم کتاب الایمان ترو انبیاء کرام کن نظرا ترو نوح صبس کن نظرا ترو خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام کن نظرا صحیح مسلم کتاب الایمان رانی چھو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عظمت وزو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تھی پتمن جمعان آئیو تھی بوزن عظمت رسول صلی اللہ علیہ وسلم اور مسلم کتاب الایمان کے حوالے سے تھجو یاد جلد نمبر 8 راوی شو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پرت کیسے انبیاء کرام ساو اکھ دعا سوتا کرنا یس تم من یا دنیا سان مگر یہ سارے ہوئے انبیاء کرام کر جلدی یہ دعا منگنس اندر یم پرائیڈ این یم من جلد جلد یہ دعا ام پت یم الفاظ پڑھنے پت سیرت مطالعہ کر انبیاء کرام اللہ نبینا علیہ الصلات ترو ابراہیم علیہ الصلات والسلام کن نظر تم تو منگ دعا کیا منگ رب حبلی من الصالحین یہ منگ دعا رب نہ کرتا نیک اولاد عطا ترو
موسیٰ صاحبس کن نظر علیہ السلام یل ونا اذهب الى فرعون انه طغى نیر نیر مے گس فرعون انه طغى سوچی سرکل بم مگر نیر نو بروٹ نو مے دعا رب بکت گئی گس بکت گئی گس فاطمگون دعا قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا ربا اسمي زبان نتراوتي يلا مين كم مناو سال تاسرا امام موسى سبن دعا عليه الصلاة والسلام نو سبن پنس نیچو سمتج وار یا انبیاء کرام گئی دعا منن یا دنیا سانر تمہوں کر جلدی یہ دعا کرنا سانر یہ دعا منگنا سانر مگر محمد رسول اللہ کرن یت امت از بیان صحیح مسلم کتاب الایمان کی حوال میں ستو پنن دعا چھپوئی میں ستو پنن دعا کھٹیت اور یہ ایسی دعا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پت یہ کتاب برونٹ پہ پکنا ہوئی ایت حدیث مبارک برونٹ پہ الفاظ مبارک اگر رب العالمین سن یا سنو رسول فرماون صلی اللہ علیہ وسلم اگر رب سن یا سنو یہ دعا کری پرت کس ہندس امتیس اندر قبول رب کائنات سوائی نس لا یشرک باللہ شیئا یم ربس بغورس بے کا پنن معبود بنومت تمس کرن میون دعا کہنت مدد قیام رب یہ جماعت تھجن تمن اندر شما وانن وول تھجن تمن اندر شما بوزن وول تھجن تمن اندر شما یہ شفا دعا دعا چھنا جو وانن وولس میانن گرکن مولس ماجی میانن گرکن افراد توہنن گرکن افراد اخشفات استوین ومیدوار تویتن میں ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شان مگر عزیزو یتیوتن تلچ کھلاون سورت الفرقان سورہ فرقان عظمتہ سمجھو رسول سن صلی اللہ علیہ وسلم سورہ فرقان آیت نمبر 4 وَقَالَ الَّذِينَ كَفَرُوا اِنْ هَذَا إِلَّا اِفْكٌ اِنْ هَذَا إِلَّا اِفْكٌ اولی اکیت رسولہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم مالی حاضر رسولی اکیت سر رسول صلی اللہ علیہ وسلم زا عبداللہ موجسس آمینات اکیت رسول ابو طالب نو پتر ارن اندر کہ پتر مگر یم زیادہ پہمت رسول ابو طالب بڑی بابا اسس عبدالمطلب یم نینی شوزن پرورش مالی حاضر رسول اکیت سر رسول یا کل تاما یہ تی کھوانا اس تی کھوانا یہ تی کھوانا اس تی کھوانا لولا انزل الیہ ملک فیکون معه نذیرا اس کے سن کا ملک نازل یس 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 بیم کرن ول بہا یس ایم ساجہ اس من ہا یا سو چتل صادق المذکور پیغمبر جناب محمد رسول اللہ اشی اندر کھوان اشی اندر چمن ہانی پٹ کلام کرن
یسانی پٹ اسن یسانی پٹ گنن امس نہیں پیون کنی چیز ضرورت یہ ہیکن رسول اوسط صلی اللہ علیہ وسلم مگر پانی پایا قرآن مجید قرآن مجید پانی سورۃ الکہف آخری سورۃ الکہف آخری آیت مطالعہ کریں عزیزو جگرو یم حوال تھو یاد یمن حوالن روزو تھی ورد کر اور بی تھو تم آیت یاد یم سانی پٹ کھان سانی پٹ چوان یہ رسول آسن صلی اللہ مگر سورہ کیا پسند ربن ات کتھ جواب آخری آیت کل ون انما انا بشر مثلكم یوحا الی بتہندی پر انسان مگر تہن تو میون ایمان تہن تو میون ایمان ست وحیو انسان اس محمد رسول اللہ افضل البشر خیر البشر سید البشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل انما انا بشر مثلكم باسط تہیو انسان مگر سید البشر خیر البشر مگر فرق تہ تم فرق یہ من دون جواب کیا فرق یوحا الی مے پہ وہی گسن نازل جبریل علیہ الصلوۃ والسلام انما الہکم الہ واحد چھاکا داخ معبودا یمس از بندگی کرہا معبود چاہ سبو ذات ذو جلال حضرت اللہ جل جلاله جل شانه فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه احدا بيتوي عند يسيتن رب سيد ملاقات كرم تلك فليعمل عملا صالحا تلك اعمال صالحات رب ديس جمعه دو ملاقات جمعہ دو جنت یزدی ملاقات ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شان مگر افضل البشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظمت کیا بلندی کیا تھزر کیا وقار کیا اگو چت بمنگا دعا مولی سب دعا حض کری سے مولی سب دعا حض کری اولاد اس خطر کوڑی خطر مولی سب چاہتا آشد دعا کر قبول پروردگار مگر بیال کو صاحب صلی اللہ علیہ وسلم یس پنن دست مبارک تل تھود ام پت کر دعا تا آلم پھانن اندر کر ملک موزم ذات ذو جلال حضرت عظمتن اندر شباک عظمت سگو یست دعا تر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تائفہ سنگر یل واپس آئی یل کرن سالم جائی ترو پڑا جناب محمد رسول اللہ ہم ساتھ کرو دعا آنن پھانن اندر سوز ملک الجبال ذات ذوالجلال حضرتی اللہ چھ ون سہل پڑ سہل کلام کر سہل یہ چار ہمسائے بدر یہ چون ہمسائے بر بل یوتام قیامت گھن بپا یا یوتام زند دپان یوتام روح تہ نیرم امس سک کر یہ گھن بت نیرم بیا گوس آسے سہ شیم مرسل سردار یا رسول اللہ انا دینا کل کوثر سہ حض کر حوض کوثر عطا یا رسول اللہ ورفعنا لك ذکر کہ حض ابو جہل ونیا یا نہ ونیا ورفعنا لك ذکر مے کرنا چون ذکر بلند یا رسول اللہ ونین تائف کیا ونین ونین عبد کیا ونی لیل کیا ونی حبیب کیا ونی مسعود کیا ونی مگر دل برداشت گسم یا رسول اللہ مگر کو کرن سالم جائے دعا کرن محمد رسول اللہ
أمس الرحيق المقتوم آسي غير سخلوي جو يولي قصد مگر اردو ترانسلیشن رائٹر صفی الرحمن مبارک پوری رحمت اللہ رب کرنا جنت سندر جائے آمین زور دعا ونمتن مگر کیا مفهوم من بتائم دوک أمس توي عظمت کری وفکر جناب محمد رسول اللہ يل تائی فکر ویدیا هي باسا اس مکت المکرم آدر کی نیبر کڑنا مگر وائن آیا اس تائی فج بلشتی آدر میں دو بیج سر سر شادام تو ان دل دائشن خوبصورت فلحمد رب کائنات مگر اے حبیب اے مسعود اے مدائی لائل تھویو یہ کت پانسی تا محدود مکریو گنڈ کھڑا مکریو کاؤ بانش کھڑا تھوئی تو پانستامی محدود مت ون تو مک کن اس کوڑ کھلی محمد رسول اللہ اگر نداوت مانیو اگر نمیون کلام مبارک مانیو اگر نمیون تبلیغ مبارک مانیو مگر ون چھ سو گسن کھڑا تھوئی تو یہ پنی جائی کت تھوئی تو سیاد اراد سندر یہ کت مت ون تو بو جہلس مت ون تو بو لحمس ایسا سا پڑ کھلی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائی ون رسول اللہ حجاج کرام نیرون واتنوین یک جماعتس پروردگار واتنوین سونس آیالس پروردگار واتنوین سونس مولس ماجی پروردگار رب اگر نیوز کھول درواز رب زسا ستروہ سندر گئیز مہربان رب ونن وول واتنوین مجین ای منورا رب بوزن وول واتنوین خابت اللہ تون حج کرن قبول پروردگار یا آئی حسا درائی حسا وائن واپس لن گئی کھڑائی چھوٹے بوزن مگر عظمت چھوٹے بوزن یہ مولائی کائنی مگر زیاد اسوس زیاد ابن حارس رضی اللہ تعالی عنہ ان پت گئی کھمنی مبارک و جس مبارک نبی اکرم صلی اللہ ان پت رکیے انگور کے درخت کے نیچے رکیے تخت پولیس نکھ اس دش کلوس کرم سالم جائے ان بدلے تار پار کرن پنیس پروردگارس ایمین رب کائنات پیدل آو مک پہ تائف تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں وانی آو یکیو قولوا لا اله الا الله مگر یبو نہیں مانی میں دعوت یبو نہیں کر اسلام ایکسیپٹ یم نہیں گئی اسلام قبول کرا مگر رب من جو چان دربار کرن دربار یم وے خون مبارک ول رو ی مبارک اس رب یم وے سای مبارک ور زخمی رب یم پای مبارک سولم خون مبارک رب یم نہیں وشنی اس کیا کرو محمد رسول اللہ رب یمن نہیں انصاف یوان رب یمن نہیں ترم فکری جو محمد رسول اللہ مگر زخمی مبارک تیاو خونی مبارک تیاو مگر رب اگر چرائی شیہم رب اگر چوئی ذات مبارک شمروش تل شیم زخم کی برداش محمد رسول اللہ چھم نہ کہاں گم مگر رب چھ وشان وول سچی امان سچ پولیس تا کن دیت یا رسول اللہ چمو تیان جس مبارک اس خون مبارک چمو کھانس خون مبارک اس اندر تبدیل کس نیر جبریل بین اس پان سک ملکل جبال آئی دنوائی السلام علیکم یا رسول اللہ السلام علیکم سوین کرا سلام قبول یا رسول اللہ اور ابن حضور سوری اس سید کرناو
مگر جس مبارک حض شو تخلیف اس اندر مبتلا تل حض بلنس دی مبارک خود کر حض طائف جی بشتی خاندر دعا یہ بشتی آل پیس دون بال نظر پرور دیرار اے جبریل وما رسلناک الا رحمت للعالمین جبریل بچوز محمد رسول اللہ جبریل بچوز رحمت للعالمین عد ترنی امین مین عظمت فکر عد ترنی امین مین وقار فکر مگر پنیس رب کائنا تسکر زار پار سوچو دل پھرن وال ای دل پھرن والی پرور دیوار پھرناو تا سانی آیا لوگ دل پھرناو تا منن والی سن دل پھرناو تا سانی سمال سماج ہون دل جبریل ہدایت دعا یہ اندی خطر شو دعا منگن جناب محمد رسول اللہ مگر عظمت امی ساتا جبریل علیہ السلام والسلام یوتی اوت نحض عزیزو جگرو جوڑے گسید پڑھ لائیزو صحیح مسلم کتاب الاشریف صحیح مسلم کتاب الاشریف تو یہ جو پڑھن یم چیز ام پت قربیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم کتاب الاشریف سلمہ بن اکوہ رضی اللہ تعالی عنہ شرابی کیا قربیان ان رجلا اکل عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان رجلا اكل عند رسول الله صلى الله عليه وسلم شخصا خوس كوان در دربار محمد رسول الله صلى الله مگر کنسی توس کوان بشماله کوڑیا شخصا خوس نبی اکرم صلى الله عليه وسلم خدمت سانر مگر کوانو بشمالی کھوڑی آتی عظمت چھ میوانی ادب ادب چھو مجلس اگر مولی صاحب ایسی بات کھان آری حنون اسی کت حدیث اس منزلی کت مولی صاحب دیو گوائی نتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم البجی قسم کنجائی بات کھینی ناز مولی صاحب تیجی اصلا سفید ایشی سفید بزار اکرارن تم تیتا با مولی صاحب پتھائی گوائی نتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یل لاگن ہو تلے جو دشن طرف لاگن یل کڑن ہو تلے جو کھوڑ کڑان یل آب ہو دیوان تلے جو دشن طرف دیوان یل تو کام ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلس سن کرن دشن کینے سٹارٹ کرن جناب محمد رسول اللہ یل کڑن ہو تلے اس کھوڑ طرف یل دیوان ہو تلے دشن طرف دیوان یشنو ضروری اچھو مولی صاحب سائی مولی صاحب چھتا دیا سیرت مبارک جناب محمد رسول اللہ وڈت بو دوشن طرف تا کیسن ال کے جی اس پڑھن بچے تے دین فرسٹ اس پڑھن بچے آل میران اکوا ساری شے رب العالمین سین دربار کوئی اچھو مولی صاحب مائل دشن ادب چھو دوشن طرف جواب دے چاہے پتہ لپوڑ بچو اس دوشن طرف بھی اور مجلس من ادب شو یل کھوان اوسو یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچو اس کھوان تمس سوس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس کھوان بان سندر گزا اور سوس دچن تے دیوان تھا سوس کھوڑ تے دیوان تھا سوس ہپر تے دیوان تھا تمس کرو بیان یا غلام اذا اقل فقلت سمع الله یل کھوان اسب تے لے پڑھن بسم اللہ بے وکل بیمینک جیزی کھون دو شنیا وکل بیلیک جیزی کھون اسے بوتھ آئیسی اسے بوتھ آئیسی گزا بانا سو جیزی کھون نیزی دو چن دیوان نیزی کھوڑ دیوان تھا مگر یشو بیہر در درباری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر کھون شوی بشما جیہی کھون شوی کھوڑیا ام پت وش امس کن محمد رسول اللہ پتال کل بی امینی ای مہنس خدمت سادر بیہن وائلی کھن وائلی کھوڑیا کل تربیت چوی دیوان محمد رسول اللہ کل بی امینی کیسا کو پرمی ہون دوشنیا کیسا روی کیسا دوشنیا ام کیاون لستتی میں نہ ہستا اختی یا رسول اللہ اپوزون
اپز ونن جناب محمد رسول اللہ کیا جی ونن اپز لستات لستات میں ہستات ایم پت کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لستات ما مناه الى الكبر زخم دین ادوشنس اتس طاقت پروردگار اسے کبر کر گمن ہو زخم دین طاقت ذات ذل جلال راوی دپن کال فما رفا الى فی یتام زند تھم رب کائنات گچھنا تو تھدی تل توفیق پروردگار محمولی گاس کرٹ تے اس حکم دشنیا تلی کیز اپز ونن جناب محمد رسول اللہ مگر یہ کھوانا سو دشنیا علماء دیوان ایجاد یل دو دا اس اتس اللہ تعالی دی نجا تل کو کھوڑے مگر یہ کھوانا سو کھن برون بسم اللہ یل کھت مقلاو تل پڑھو بخاری تل پڑھو ابن ماجہ کتاب العتیم یہ مطلب مغفرت کرون پروردگار مگر اگر یسن مغفرت کرون پروردگار کھن برونٹ بسم اللہ کھن پتہ یہ دعا پڑھو الحمدللہ ادعمنی ھذا ورزقنیہ من غیر حول منی ولا قوہ مگر دعایا دعایا کتاب العتیم کیوں بتا کیوں بتا اتھ کٹ کھاون نہ ہور نہ یور اتھی اپر اتھی اپر اخت پٹھرین پور نہ دعا نہ نہ چڑ دعا پڑ تو دکھا تکیا سید کر نندر گنڈ جوڑا تو ٹی وی یلو چلو موبائل گائے پر خاص کری زندگی مگر والآخرت خیر و ابقا آخرت زندگی ہا شے بہتر یا رسول اللہ آخرت زندگی شے بہتر یا رسول اللہ مریل نما یاد آش عزیزو الدین یسر ولا تعسر دین بنایو یاد اس کروں مگر کرن یاد تل پر جو چھٹن الفاظ نہ اندر چھٹن الفاظ نہ اندر الحمدللہ رب مگر ثواب دیون ہو پروردگار کیا کرشما رائے بیم پانچ منٹ کم اکی مجید پدیم گوڈنک سبک ثواب پروردگار پدیم اونٹک ثواب پروردگار میل تمس گوڈنک صفس اندر گلفرمار تیل ون صحیح مسلم بخاری کتاب الجمعہ کے حوالہ محمد رسول اللہ ہو سوال میلی نکیا پتن ورہن کری مغفرت ہمی دعا سے البتہ یم سے کیا کری رب العالمین گس خوش دپی یم بطن چو چو بیکرین مین تاریخ بیا ور ازما یاو مزه یم مجلسین ادب مجلسون داخ ادب شو چوشکا دین اس دابه کن چوشکا دین اس دابه کن دین چوی چا دابه انس خاندر سندر نہ منی پچن مولی سو بیس کیا سدا پن ہے چگی تل دشنیا جلا اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دشنیا کھیو کل بی یمینک دشنیا کھیو دشنیا کھیو کوشر شو دشنیا کھاون مگر گلاس تو کھوڑیا کیازی میں شو نما یما نہیں پاتن میں شو ن کوڑی ما نہیں پاتن میں شاید اپن خاندارین تو چھ بیاد میں شاید اپن کوڑ بیاد چشین تگن بیاد مجلس اندر پگا چھ ہو رچن پگا چھ ہمسائیں رچن تک تل کا کھوڑیا گلا اے موج اے کوڑ اے ہمشیرا چون تیر حبری کامل میون تیر حبری کامل لقد کان لکم فی رسول اللہ اسوت دین جن چتا دے تو دین اس تا دے کیا دشنے اس واری درس لڑن بات گلاس اس چھی فرموت محمد رسول اللہ سو کیا دشنے اس کیا دشنے ان کریا محمد کبر رسول اللہ سو فرمو زخم دین ای طاقت پروردگار راوی دا بن زہن تو صداقت رب کائنات دچھنا تھوت کلو
مگر یہ مجلس ادب یہ مجلس طریقہ دیتمی محمد رسول اللہ مگر عظمت سمجھو نبی اکرم صلی اللہ علیہ وسلم مگر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یم یت امت استوخ گئی دیوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم حدیث مبارک بنائیو پن زندگی ہن معمول اللہ تعالیٰ کرو انس دین تا آباد بے کرو اللہ تعالیٰ ان کھانا آباد رب کرو حمد غم دور ذات ذوال جلال حضرت اللہ عظمت سمجھ جو بیاخت اچھت کرو افتتاح پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم عظمت یہ کیسا فرمو محمد رسول اللہ تشو حق تشو حق عظمت گئی اس نے ونی مجھ سے مجید حرام پر مجید تک موش تک استقبال ابراہیم خلیل الرحمن علی نبینا علیہ السلام تک سو استقبال ان کلام کے رب کائنات موسیٰ علیہ السلام یہ مجھتا ہے کیوں یہ مجھ آسمان بیٹھتی استقبال اہلا سہلا مرحبا یا رسول اللہ ایتی گئی جائی استقبال کریت مسلح شو بچائیت سو کم سن طاقت امامت کریت ساری پرادر کارین بروٹکن امام عظم محمد رسول اللہ اے مقتدی بینی نوح علیہ السلام مقتدی بینی اسماعیل علیہ السلام یہ گئی عظمت جناب محمد رسول اللہ یمی مجلسون آخری وصفت آخری توف اچھ سج کرو چون کلام اپوز میون کلام اپوز چون اس کلام سندر کمزوری مین اس کلام سندر کمزوری مگر حکم کمزوری ویسے کلام مبین سندر جناب محمد رسول اللہ صلی اللہ عبداللہ بن عمر ابن العاص رضی اللہ تعالی سروت ایک ساتھ صحابیو قادبو سوئی چکلے اکھن یہ کیا سا بیان چھو کرن محمد رسول اللہ انچو آسن تمن ون نئی چھو آسن لوکمون چھوکن روئی مبارکو خیابر پڑھ نئی چھو انہ معلوم ہے آسن انسان ماشا گزب ناک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکیا چھوکی کارن امام رو یاو نبی اکرم اسی صلی اللہ بہدر کو اس یارو امدو بزرگ روئی مبارک اس کتاب امدن سکیا چھوک لیکن اتکر فرموس عبداللہ ابن عمر عبداللہ بن عمر ابن اللہ صدی اللہ فرموس اکتب لکھتے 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 بس لیکن یہ کلام کی بوانے میں فواللذی نفسی بیدی قسم چون تین سنین سنین زشتی مبارک سندر نیون جانی مبارک یا زبانی مبارک اس پر چون حق بغیر کہین آنم پرور عظمت جناب محمد رسول اللہ یا خزمت یکیسا کلام کو رک بیان سوس مبن برحب سوس قولو قولے سدیدہ چینس کلام سندر کمزوری مینس کلام سندر کمزوری رب تھین اس استقام تسبیح رب کرین اس پوز من توفیق عطا رب کرین دین تابا رب دین عظمت رسول سمجھ توفیق و آخر دعوانا ان الحمد للہ